دپن دوز کنس گژھ بچن قبر منز گوس نہ عذاب گژھن تو بہرحال حجامات چے عبادت کرن جبات عبادت کرن دوستو یت گو رت انکار ما کس کر سو پانے آو روایت من اللہ انی اسلک الجنہ اللہ اجرنی من النار ات کو چیلنج کر مگر فرمونس کہ وسط ظرفی سچ بدلی کس تان معیار آ نبی کریم صلی اللہ علیہ وسلم پائے مبارکن ورم اس کسن روایت من بالکل صاف پتہ کیا کر عرض حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ زیٹ عبادت کری یہ زیٹ نماز پڑھ سو یہ مشقت سو گناہ آسن کیا آسن اس گناہ گار آس گناہ ولت آس سہ پتہ ہے مے گھن گناہ ون معاف گھن مارا نافرمانی کرم ون پڑے بہ راتس کیا نفل خدا گھس مے رضی گھن مے گی گناہ معاف گھن حضرت تہ منازع تو پاک گناہ نش سارے ہند عقید اک سند عقید چھ یہ سارے ہند عقید پریت کس مسلمان سن عقید کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم گناہ نش منازع تو پاک گناہ استغفر اللہ اس رحمت للعالمین آ سید المرسلین آ خدا سن محبوب آ یمس پان تمو تربیت آس کرم سنکری کا فلا تنسا سبق پڑھنا اس پان مشد گھس بہت زان اس پور امت کی خاطر اللہ تعالیٰ معیار آس بنوت پور خلقت خاطر معیار آسن بنوت لقد کان لکم فی رسول اللہ اسوت آسن یمن پٹ کافر اعتراض اس کرن امی اعتبار کہ تہ نش اس وحی انن چھ نوز باللہ من ذالک سنسا چھن پوز ونن کی مگر حضرت نوز نہ کان ہیکن ونی نوز باللہ من ذالک تہ چھ غلط ونن صادق تہ امین یمن ونن اس تم یہ تقوی قسم اس تم ہاو بلکہ یہ زندگی ہند قسم پان رب العالمین فرمومت قرآن پاکس مز یہ قسم عجیب کیا اللہ تبارک تعالیٰ قرآن پاکس مز عجیب قسم ہاون لامرک اس قرآن پاکس مز امی مانے کیا گو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ کے جان کی قسم آپ کی قسم چم تون جانک اللہ اکبر بیاک ترجم گوس آپ کی زندگانی کی قسم زندگانی ون تو یا جان ون تو مفسرین درشے ترجمہ لکھمت یہ جان قسم آ اللہ تعالیٰ ہوم سہ جان کتا قیمتی آس سان سوت مبارک زندگی آس دوستو اس لیے عقید ظاہر نہیں کہ گناہ نش منزا تو پاک تمہیں یوت نہیں کہ سری امبیا علیہ الصلاۃ والسلام عرض کرن حضرت یہ زیٹ عبادت کر سو امس گناہ آسن تھی کیا کریں زیٹ عبادت نہ جواب بوجھو جواب کیا یہ جواب ہکن تمہیں یوت دت بیاکھ ہکن یہ جواب دت نہ آج ہی کان یوت جواب دے مگر حدیث پاک بوزت حدیث پاک نت کس ہے یوت جواب دے آگ جواب گئے ہو کہ جنتک درجات گھن بلند توشش کرن مگر عجیب جواب افلا اکون عبدا شکورا افلا اکون شکور سے سم مبالغ شاکر تھی گو شکر کرن وال مگر شکور سے اکنے مقابل کرت شکور سے سم مبالغ یک من مانی زیادتی ہے ہمیں کمانے گو کیا بکرس نا سٹھا شکر بکرس نا سٹھا شکر گزار بند بننا افلا اکن عبدن شکورا عبدن تیوت بند یو شکر شکر آش ہمیں کمانے گو اسی سواب موجود یہ زیر عبادت کرن کے اسی جانتو فردوس موجود یہ عبادت کرن کے اگر تمہیں ایس بادشاہ بادشاہی دو عالم تمہیں ایس اولاد اللہ تعالیٰ ازلے درجات کے بین بلند وہاں کا کم موجود کر ہن تمہیں عبادت افلا اکون عبدن شکورا معلوم سپدو کہ بند گھس کن زیادہ عبادت کرن محض رضا حضرت اللہ ثواب نیت اگر آئے سہ گھا ضمن تو تبان اصل نکے تی کیا مانے گو ثواب عبادت گھس ضمن تو تبان آپ شخص گو حجس کیا گو گو نا تمس کیا نیت آ حج چی پہ تور انان خزر پہر تہ شاہن پہ انان آب زمزم پہ چنان چیز ٹور مسواک انن تسبیح انن جائے نماز انن کیا سو سا گمت جائے نماز انن نہ اصل کیا اس گمت اصل اسمس حجس تم سی نیتی اس سہ کت گیا یت پہ تیل یت پوس خرچہ پہ دپے تتن جائے نماز چھ یت بنان کی بی تم جائے نماز یت بن مقصد کیا اس تمس اصل مقصد اس حج ضمن ہم چیز گو اصل مقصد گھس آس رضائے حضرت اللہ ضمن آو ثواب تس ابان بہرحال سورہ شریف کور مے تہ بروٹ کن تلاو سورہ کوثر لکٹ سور مگر مانوی اعتبار واریہ وسیع کیا اللہ اکبر قرآن پاک عقل حیران گسن اللہ اکبر توج تمام مفسرین لکھن کہ قرآن پاکس ہکن کن زبان من ترجم گھس ہاں قرآن پاکس ہکن کیا اکس ترجم گھس ڈکشنری ٹر تھو یمین کروس ترجم دوستو اکس اکس لفظ وہ پنچہ پنچہ معنی نیر
تیز وسعت چھ تتھ مز تیز تیل کیا لکھو کہ انگریز پاٹھ ترجم اردو پاٹھ ترجم صرف قریب الی فہم کرنے خاطر کہ اہن سا امک معنی امک لفظ قریبی قریبی معنی چھ یہ بہ کر مثال تمہ عرض کیا مسلم اس قرآن پاک مز کت مز چھنا ان المسلمین والمسلمات مسلم تمام چھ لکھن ترجم فرما بردار فرمان بردارک معنی کیا گو حکم مانن وول کیا ٹھیک چھ طور فکر اہن سا مسلمک معنی گو فرمان برداری کرن وول یا منڈس پیٹھ گردن تھون وول دوستو مگر اس اصل مسلمس پن مفہوم چھنا سہ ہیوک نم لفظن ادا کرت کیاز ہیوک نا ادا کرت بہن کیاز کر ادا اخ شخص چھ دفترس مز افسرس بروٹ کن چپرش سوری خدمت ات کر ٹیبل چھ صاف کرن دون پٹ دون مز تریش تن مز چائے تن افسرس بروٹ کن کھڑا کھڑا پتھر بہن تم چھ اجازت ہمتھی چھس نم بچارس اتی کھڑا کر افسر چھ حکم دون ہو کام کر یہ کام کر ٹھیک یس سر جی سر ہاں سر سارے کامی کرن کیا کرن مانیل تھوک بن کن پانے ونن دپن ہے ام پھٹائے زنگ ام پھٹائے ام افسر امس چھ سکھائے کی پان چھ کرسی پیٹھ بہت خوش کرن بی بیل چھ گسن جلد کھڑ یس سر جی چائے لاؤ کیا لاؤ ہاں سر یہ چائے تن تریش تن سارے کام چھ کرن دوستو بظاہر چھ تہ فرمان بردار کیا چھ مگر عربی پاٹھ ہیکس نہ مسلم ونت کی کیاز بہ ون مسلم کیا گو مسلمک معنی گو اس فرمان برداری کرن آس مگر اس حکم آس نا تمس دون تہذ عظمت آس دلس مز کیا اخ تعلق آس محبت آس تمس یہ کیاز تھکن خبر کوتاہ زی پیٹھ آئی نظم بہ تھوکس نہ ون نہ یس دلس مز گرائے تہ تمچ سہ کیا گو خندق اس کھنن صاحب صاحب کیا کھنن تھکن آسا کن مگر زانہ اخ نہ یہ خیال تہ نوز بلّہ منظال یہ وس وس یم صاحبن تھکرے اس یم صاحبن اخ زانہ خیال تکن تکن اس وات ابو سفیان کیا کر رپورٹ پیش یل سہ تمہ سات ون حالت کفرس مز اس دنو کھے مکہ شریف کے روزن والے لوکو ملڑو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملڑو امس نا پوچھو کی دس کیا پوچھو امس تیت صاحب سیت مے نا کانس بادشاہ وچمت یوت اکرام تو احترام یمو تک پان مارن تم پہ یعنی اگر تہد عرق پھوٹ کن جائیں پے خون دن خاطر تیار میچو نیت افراد وچمت کن کانس پت پت پکن ول آ معلوم سپدو تم صرف حکم یوت مان کی بلکہ عظمت اس تہس دلس مز اخ محبت اس تہس دلس مز تمس صاحب صبس کیا ونو اس قافلو خند کرو تل کڑائی برق تک مز ترو گھنٹ اخ زو صاحب بس تیل کرنز یوت رو دپس ات کرو یہ تسن کلمہ ترت تم بہ تراؤ نلمہ کی یہ ترن چھ دپس اچھا اخ چیز ون ثے یہ پسند اگر نوز بلّہ منظال چانہ جائیں محمد رسول صم آسان ثہ پنہ گھر آرامس مز تو جواب کیا دت نتہ بد بختو تھی یہ ون بہ ون اگر بہ یت تل کڑائی مز تم تراؤن یہ مے گوارا مگر اگر کان تس تراو ات یل مگر کونڈ اچھ پائی مبارکس رسول پاک صمن اگر ٹھیک یہ گوارا تراو ات یل میچ یہ گوارا کی کہ بس تل کڑائی مز تم پائی مبارکس کونڈ امیک معنی کیا گو مسلمک معنی گو نی اللہ تعالیٰ پھر نی روز روز ات روزتے روز یس سر جی سر والا مسئلہ نہیں ہے تک عظمت پہلو تک محبت پہلو تک فدایت پہلو اس فدا گھس پروردگارس کیا گھس اس فدا گھس تمس تمس ون مسلم محض حکم مان ولس ہوں مسلم ونت کی فرمان بردار یہ کت کر مسلمس یہ سا یہ ترجمانی قرآن پاک مز کیا اذ قال له ربه اسلم یل اللہ تعالیٰ فرما ابراہیم علیہ السلام اسلم قال اسلمت لرب العالمین اسلمت لرب العالمین ہاں لرب العالمین تت گئی ثواب تو وباب تصور ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین للجنت آو نہ تت کی ان صلاتی و نسکی للثواب ان صلاتی و نسکی للجنت ان صلاتی و نسکی للدرجہ کین ان صلاتی میں نماز و نسکی میں قربانی و محیای میں زندہ روزن و مماتی میں مرن للہ رب العالمین یہ سورہ رب العالمین سن خاطر اس انسان یہ امی معیارک آس دوستو تت کت سبحان اللہ سما ترے ثواب کن ٹھ ثواب معیار تھوت اس لیے قرآن پاک کس کت لفظ سے کان ترجم کرت کیا کرس ترجم اکس اکس لفظ شیٹھ شیٹھ معنی نیر کس شیٹھ شیٹھ معنی اکس اکس لفظ عجیب قرآن پاک مگر یہ تر تم سی فکر یل انسان گہرائی مز گھس
محض ترجم وچھنہ ست ہیکن یہ کت اتھت کی مثلاً کشر پہ گو اونٹ کیا گو انگریز پہ اکے ناؤ کیمل بھی تم آس کی عربی اس من الگ الگ ناؤ کن جائے فرما اللہ تعالیٰ ابل کیا افلا ينظرون الى الابل كيف خلقت ابل تو اونٹی کن جائے فرمون جمل جمل تو اونٹی کن جائے فرمون بعیر بعیر تو اونٹی کن جائے فرمون ناقہ ناقہ کدی اونٹی اگر چھ مون سک سیاگ اما یہ کیا ضرورت پی اللہ تعالیٰ اکی جائے فرمون ابل اکی جائے بعیر اکی جائے جمل اکی جائے ناقہ دوستو اتھ آس نا کی راز پہ کی اردو وال کیا ترجم کریں ششونی لفظ کریں اکے ترجم اونٹ بیچھی نہ تم تم دامنی تیوت تنگ انین کت اس لیے فرمو کہ قرآن پاک اس حقیقی چاشنی یہ صرف یون اہل عربن کمن تو تم ودن نمازی مز ہاں مس پان وچ ودن نمازی مز امام کان سور پڑن امس کرک ثلن نیر باسن سیودی گو نازل امس کت پہ دلس پہ اس اگر سمجھو مامی کس زورس پہ مگر سا چاشنی ہے کہ یت بلا سور کوثر لکٹ سور قرآن پاک پریت کنس گھ سور شریف یاد آس کیا قرآن پاک یاد آس مومن سن شان تو شوب فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم یت سینس من قرآن پاک کہیں سے محفوظ آس یت سینس من قرآن پاک کہیں سے محفوظ آس نی تمہ سین مثال واران گرش مثال کمش واران گر لب تہ پیمت پش تہ پیومت ات بنگ کھسم ات کنڈ کتمت ات سوئے زام ات نول تو گگڑ اور کھانا خالی را دیو میں گیرت یہ مشہور ات جناتو کیا جائے بنم فرمو سین برابر اتنی دوستو سین سنس کم سی شوب قرآن پاک سزمت رسول اکرم معرفت خدا بندی اور پان وائ مائ محبت انم المومن اخوا تیل سین شوب نتن کہین حضرت پیر صاحب فرماون تم دنیا پیرت حضرت مولانا پیر ذوالفقار احمد نقش ولی دامت برکات چونکہ انگریز وزل وزل آسان کیا گر گر آنا زبردست پیر صاحب فرماون عجیب جملہ الہمی جملہ کیا گورے گورے سینوں میں کیا گورے گورے سینوں میں کالے کالے دل گورے گورے سینوں میں کالے کالے دل کہ نبر کن سے انسان کیا پرون زبردست مگر اندر کی دل پرون انسان چھ زبردست کوشش کرن کیا مے گوس مس تہ صاف روزن بت تہ صاف روزن پلو تہ صاف روزن دوستو یم چیزے چھ یم چیز چھ خلاف شریعت کی آتے پانے پرمو نبی کریم سزمو مگر ایمان والس گھ گڈ نظر پی پنس دلس پہ کت پہ یہ گھس وچن مے چھا دل صاف کی اگر دل صاف کرنے چھنا ضرورت دل صاف کرنے چھ ضرورت بلکہ دلے گھ صاف آس دلس مز گھن انوارات برکات آس یہ کت چھ اس تھون دلس لکھت کیا یل تہ خلاف سنت کان کام کرو دوستو تک مز نور کی ظلمت ہی ضرور کیا اس کیا ظلمت ونکس زیادہ اس پریت کن سنتس یہ تیوت ضروری یہ تیوت ضروری کھین تیوت ضروری کھین اس لیے فرائض تہ درائے سانس زندگی من لمن لمن وان اگر پور فردا وردا تھی تلو بگڑ تک تھی آسان جل جل کر اٹھا بیٹھی اور نیو مکلو قصے دت درت حضرت مجدد الفسانی شیخ احمد سرحدی علیہ رحمہ لکٹ رشتی چھ کھین تہن تعارف آس تم پتہ مجدد الفسانی کم گئے تمو کیا کارنام دو انجام تمو پن واقعہ پانے لکھمت کیا بہت آس بیت الخلا مز اکہ دہ پتہ درس واپس ون تم وضو بناؤ مے پے نظر مے دلس ظلمت آمس کیا آمس دلس آئے ظلمت اخ رسا مے کور استغفر اللہ پروردگار مے کس نافرمانی کر چھ کیا تم پتہ ظلمت یل دی صحیح کم سی نافرمانی سی اما ظلمت کیا جائے سوچن جی کیا جائے کیا جائے مے کس کوتا ہی گئی حضرت پانے فرماون دلس مزا مضمون اخ تچ ون الہام کیا ہاں الہام چھ گھن نیک بند روز قیام تس تان چالو وہی گئی بند مگر الہام گو بند کی اتھے کٹ صالح خواب گئی نی بند کی سی روایتن مزا فرمون الہام گو کیا نہ گنا کورت نہ کان نہ کورت زانت مانت البتہ بیت الخلا من ثاق چوسی کھوڑ کھور چانن چا ثون دشن کھوڑ چا ثونت یہ تم چیز ظلمت استغفر اللہ امی ظلمت کیا جی چکر سے عمل طریقہ رسول اکرم خلاف کہ حضرت اس آداب آداب المساجد اس کا تمہیں بیان فرمائے آداب البیت الخلا دی کر فرمائے فرمو کوڑ نہ سنو دشن کھور کھوڑ کھور سن بلکہ فرمو دعا پڑھ جو نبر کہیں بسم اللہ اللہم انی اعوذ بک من الخبث والخبائث کیا اس پڑھو یہ دعا کیا اس دعا پروردگارہ میں بچے جی
خبیز جنات اشارہ نش فرموک بیت الخلاص چندر کن آسان خبیز جنات بہت کم یہ انسان یل چاوڑ دعا رستی سچمن وسواس تراون چھڑ کھنی کرن امس سیت انجے سترس کن چھو تراون نظر سوال اگر امی دعا پر تیل کیا گس امی دعا کی برکت چھو اللہ تبارک تعالیٰ تمن خبیز جنات تمس انسانس درمیان اک پردہ کرن قائم ون چھ تمن یہ بوزن بوزن چھکن سوال اگر تم عید پہ گزارک تو عالم اس یہ کیا گو تم اتن کوتہ گھس گھس اگر تم محتاط اس یہ اللہ تبارک تعالیٰ کن سات تربیت خاطر یہ پہلو کر یہ حادثن من کت مز نت تصور کہ صبح نماز کیا گھر رسول پاکس مجھ تصور کن جائیں مگر وچو احادیث للۃ التاریسس مز کیا قفل اس پکان صاحب صبح کر یا رسول وسلم حضرت تھک آرام کرہ آرام کرہ فرمو فجر نماز وقت قریب خبر نماز گھن قزا گھس اب صاحب صبح کھڑا تم کو عرض حضرت بحث کر یا سید بیداری بہ بروز بیدار یہ گئی مین کم فرمو ٹھیک صاحب صبح تر لڑ چونکہ تھک مت نندر آئے ہمیں سادی نا تھک مت جلد پہ نندر تم صاحب صبح کیا کر کم وضو وغیرہ بنون پت پڑھ نماز یہ مقدرس اللہ تعالیٰ تم لچھ تمہ پہ بیوٹ مشرقس کن ات نظر تھت کہ یل صبح صادق وات بہ پڑھ بانگ کیا پڑھ صبح صادق کس انتظارس مجھ تو ڈوگ دتک تھی سی پی نندر کیا پی صبح صادق موقع ووت ہوشیار گئی نی کہین پور گاش آو ہوشیار گئی نی کہین آفتاب کھوت ہوشیار گئی نی کہین آفتاب یل تاپ پیو صاحب صوبن پہ گڑ گئے ہوشیار رسول اکرم صلی اللہ علیہ وسلم تم گئے ہوشیار حضرت بلال حبشیس نش تمس بلال چھ ذمہ واری اس رٹم سیل ہوشیار کو گابرم کوتا انداز آشا گابرم کن ہے یتس کافس گئی میان موجب نماز قزا کیا مے ذمہ واری رٹم باقی ما ذمہ واری عجیب جملہ کرن عرض حضرت میں پیٹا سوئی چیز غالب اس تہ پیٹا یعنی نندر کیا حضرت کرز ڈان ڈپٹ کی تم رس نہ پتا مقدر کی باتیں فرمو کہ تن تلیو ڈیر برونٹ پان پکو یت شیطان سی اثر ات کیا برونٹ پان پک صاحب صبح بنو وضو بانگ پڑھ کیا پڑھ سنت پڑھ کم پت جماعت کر کھڑا امامت کر پانے رسول پاس میں قرات کر بڑھ قرات کر ام سی کیا سپدو دوستو ہت بدی مسائل گئے حل ام عمل سے ہت بدی مسائل لگ امتس پتا کہ نماز سے قزا جماعت سان کرن کن کن سی زنس قرات کروا بڑھ کن لچ کیا نبی کریم صلی اللہ علیہ وسلم ہے کیا نہ ہوشیار گچت کیا جے کیا نہ ہوشیار گچت حضرت عائشہ صدیقہ کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت تو فرمو یس ڈوگ دنگ یا لڑ تر شنگ اگر سہ باوضو تمس پھٹ وضو کیا پھٹس پھٹ سا کن یہ حکم عام مگر تہو فجر سنت پڑت لڑ ترا ڈاف ترا تر مز تم آرام تران کی تھکاوٹ آج گن کمی گم تحجد تھکاوٹ آ یہ سنت تندے خطر اس تحجد پڑ تھوکمت اتنا علت تھی ات تھکاوٹ تھکاوٹ اس نہ بس اٹھ گھنٹہ شنگان پہ یہ سنت پڑ ترا لڑ اچھا وہ وچن لڑ کی تر اصل تھکاوٹ گھن کت مز پہ تازہ دم گھت پڑھن فجر نماز اڑان رٹ اڑان تر ات بہرحال حضرت تہو پتہ تشریف نوان تو نماز پڑھنا نو وضو چھو بنا کہین حضرت بلال حبشیس آلوس تم سات فرموک تنام عینا ولا ینام قلبی چھ بخاری شریف میں روایت تنام عینا ولا ینام قلبی آ سانی چشمہ مبارک چھ شنگن مگر دل مبارک چھ شاری آس دل مبارک چھ اس چھ نندر سوت وضو پھٹن کی یہ کیا جو آسان دل مبارک شاری کیا جی جبریل امین علیہ الصلوۃ والسلام اس وہی ہت کان ٹائم اس تا کیا جس بھائی بچ پڑھ ایک بچ تانی جی وہی نا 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 سو ایک کنی ساتھ یہ سو ہے کہ کنہ سات وہی ات حتٰ کہ وہی گھن گزار نماز مز نازل بالکل پیشنس مز گئی ایک دو نماز وہی نازل زرکت آس پجم رسول پاک سمو قبول قبیلہ بنو سلمس مز زرکت آس پجم پیشنچ تم سات رخ شمالس کن کن کیا شمالس کن چھ مدینہ طیبہ مز بیت المقدس جنوبس کن چھ کعبۃ اللہ زرکت پجک کوکن شمالس کن بیت المقدسس کن اور نماز مزید پھر آئے خود سائڈس اور تک پڑھ بیس رکعت
توجہ تک مسجد ونا مسجد قبلتین کیا دو قبلوں والی مسجد کیا اب کئی نماز پڑھ مستم زرہ کو جو کن زرہ کن ہوکن نہ تے مسجد نبوی تس قبلتین چھنا اگر تات مسجد نماز پڑھو گنت کو کن بیت المقدس کن پت پڑھو کعبۃ اللہ کن تاتے قبلہ بدلو مگر مسئلہ کیا چھ ہوچس یہ نماز اکی نماز ات مس گئے زرہ کو جو کن زرہ کو چھ کن قبلتین مگر وہی کا گن نماز اس لیے اس کو انتہا حالت اس وہی گسن نازل اوٹنی پہ آئی سوار وہی گھن نظر تب اس اوٹنی بہن پسر سس نکان وہی باہر چل دوستو کر وہی ات ٹائم کہین اس لیے وہی گھن نظر دل مبارکس پہ کت پہ یہ مضمون قرآن پاکس مجھ لہٰذا گھس دل مبارک پریت سات بیدار آن یل تہی گھس نظر دل مبارک گھس وہی کیا کرن سہ گھس رٹن تو حضرت کت کٹ گھس فجر نماز قزا یہ تصورس مزے مگر ربن کور یہ زنت مانت تاکہ امتس لگن یت حد بدی مسائل پتہ تہد روح مبارک کتس تک ولہ عالم ممکن چھ روح مبارک آسے خبر کت ووتمت ات روایتن من فجر نماز پتہ کن سات پرسن صاحب صبن تم وچھو خواب کھا اگر تمو خواب آسے وچھمت تعبیر فرما اکہ دہ فرمو تم ما وچھ خواب کس نز آز وچھ خواب آز وچھ یہ روایت بخاری شریف مز دون ترین جائے زوٹ خواب کرو بیان تک مو ورمت اس کیا وچ پہ کت کٹ کیا عالمی اروا اللہ تعالیٰ کت تہ روح مبارک پتہ چھ کی مگر فجر نماز مز گئی ہوشیار دوستو یہ عمل کر اللہ تعالیٰ موجود تاکہ حت بدی مسائل گھن حل اور حضرت مجدد طالب زانس کیا گو ات پتہ ات مز تربیت تم تت مز تربیت پتہ اس گنان سے کورت ٹھیک زانت مانت کورت نکی نافرمانی کرت زانت مانت کی سون مزاج کیا ہوں تیوت ضروری سبحان اللہ قہوس گھن بادم گوج ہن تاز پشن یون تک گھن یہ کنگرچ ہن تیالس گھس تل آن کیا پلیٹ ہن تم چیز سی ضروری گھر گھن رنگ پش تلبتہ ٹوب ضروری کی سنت ضروری کی مسواک ضروری کی ہے ون ون مشید من دچن کور چان کا کھوڑ کور دنیا ووت زون پہ یہ ون میں الیک دنیا ووت زون پہ تمس ووم نمس بحث بلا وجہ بیس ووم نا تلا سو یوکن دون کیا مثال اس تن کھسو زون پہ بل فرض اچھا مشید بناو تھی اگر اس تسن گھو کتنا مشید بناو فرمو کہ تر بستی چھ شوبہ یت مشید آس تت مشید بناو تتہ آس نبر کن لکھت اللہ مفتح علی بابا رحمت دایا پاؤں اندر داخل کر لیجیے یہ اللہ کا دربار ہے خدا سن دربار دوستو اس کیا چھ تیل لگان پتہ عید سنت زندگی مز درمت اسے واجبات تو مکلے اسے فرضن مجھ کو تو ہی گسن فرماؤ کی تر تیلے فکر یل دل شیشو آس کیا آس کم کیوں تھی آس اگر شیشو دل آس نکن دل تر فکر گناہ کبیرہ کری تو گھن انسان سے احساس کی حدیث پاکس مجھ حدیث پاکس مجھ کیا شو ایمان والی سے گناہ گھن کیا نانا الفاظ وزیو کیا ایمان والی گناہ کری نا تشن دیتی آپ گو ایکسیڈنٹ سچا گسن کن سچ کارن کس درو گھر امی نیتی بہت پن سکوٹر دھرت یہ سا یہ نال من بہت پن گاڑ دھرت یہ سا یہ ڈل دوستو ایکسیڈنٹ گھن سب تک ون تو حادثہ ایمان وول کر گناہ کی تمس گھس گناہ کیا کیا معلوم سپدو کہ پلان بنائے نی ایمان وول کی اگر کس بنو ایمان چھ خطرس مز کیا چھ پور پلان بنائی تا دن آج پھٹراو مشید کیا سیف آج پھٹراو اتن دکانس شٹل اس پروگرام بنائی خدا سن نافرمانی کر دوستو اس کا ایمان تو اللہ بچائے تیس رب ہی زانا چھسا کی نا کیا واریان گناہن متعلق فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم تم سا چون ایمان وول تی ایمان وول روزن کی روزن چون کیا فرمو لا یسنی زانی ہین یسنی وہ مومن فرمو اللہ تعالیٰ بچائیں سشاکس یم کلمہ پڑھ موتا ہے اسوانا ایمان وول تیمس فرمو یم ساتھ گناہ من مبتلا گئے زنا من ایمان وول روزن کی ولا یسرق السارق حين یسرق وهو مؤمن یم ذات سور کر تم ذات روزنی ایمان ول کی ولا یشرب الخمر حين یشرب یم ذات شراب چے کیا چے تم ذات روزنی مسلمان ایمان ول روزنی کی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ یا عبداللہ بن عمر عرض کرو کہ حضرت ایمان ول کیا چھ تم ذات روزن سو کو چھ ایمان گژھن تم اور علی نوم دشت مبارک زو پانی وے فرمو کہ یت نم انگج نمن انگجن من بند اتھے کٹ ایمان ایمان ول سندس دلس من پی وسط کیا پی وسط ایمان یل یمن کامن مبتلا گھس تمہ سات ایمان الگ نیران کیا نیران
پت کرک نم دستی مبارک الگ الگ دچن نیوک دچنس طرفس کھوڑ نیوک کھوڑس طرفس فرموک ایمان دراو امس نش پت چس روزن صاحبان پٹ ہیری واریا تھود دوستو آتارس مز موت آس مکلو ختم پت ایمان واپس یوان مگر ایمان کمزور آسن گمت کیا آسن گمت کمزور آسن گمت یمو گنہ گمت بخاری شریفس مز امام بخاری علیہ الرحمۃ باب کرن متعین عنوان چ پٹ کن الایمان یزید و ینقص امیک معنی کیا گو ایمان چ گسن کم تہ ایمان چ گسن زیادہ کم زیادہ معنی کیا گو یت کٹ پاور دپن آج سنگل فیز پاور چھ کم آج واریا پاور آج گاش یت کٹ ایمان کیا گسن کمزور گسن ایمان مضبوط گسن مضبوط گسن ایمان ہماری صالح سیت کم سیت تمام سنتن زندگی مت ایمان گسن مضبوط ایمان گسن مضبوط دینس پر پکن گسن سالتا آسان اور ایمان کمزور گسن گناہ سیت کم سیت ایمان یل کمزور گو پتھت چوشوئی نڑ گھر کن چوشوئی نڑ مشید ہند اصلا تو خیر میرا نکیہ نہ وت سن سوال ایمان یل کمزور اس گمت یہ کت وت یل گاڑی ٹر میٹ مت انگلش خراب دس دکہ کتس دس اد کن جائے مہ وس لکھ تمہ دس دکرا سا ووت یت پہ بن تان لکھ درائے اوکن سہ گئی بہت ات کا ماہ رمضان آو کیا آو ماہ رمضان آو تر فکر اخ لکن ہند بن تو ہجوما اخ آو مشید کن تہ ساری ہم بینمر چھجہ ست کیا تہ تر فکر نی تمہ تلاوت کر نماز نیک پڑھ مشید آئی بھر تو ماہ رمضان سن پلان بنا مشید ہر کیا آج ہے نظر ترا دپان یان تادے ال ایمان یزید و ینقص امس معنی کیا گو دل یل شیشی ہو گھر ادر بگر دوستو اخ چیز گھر ذہنس مز تاون کیا قرآن پاکس مجھ اللہ تبارک تعالیٰ والی احکامات دیتن مگر مثالوں سے سمجھو گھر کمی سے سوت فرمایا اللہ تبارک تعالیٰ یس اخ نیکی کرتے مجھ دون یوتنا فرم مسلو الذین ینفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبت انبت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ تمن لوکن ہن مثال یم خدا سی وتی مز خرچ کرن زمیندار سن مثال کہن بیول وون اکس اکس بیل پلس کت سات سات ہیل کس اکس ہیلس چس ہاتھ ہاتھ دان یم کس ہاتھ گئی یہ مثال کم کر بیان وان کسی مثال بیان کریں کن دپن ہے مولوی مثال یوت بیان کریں اللہ کے بندو مثال جی بیان کرم رب العالمین قرآن پاکس من مثال سچ مضمون گسن واضح اگر مثال دمن کس لڑکن تک سبق بگر کی مثلا اللہ تعالیٰ فرمو مثل الذین اتخذوا من دون اللہ اولیاء کمثل عنکبوت یم خدایس ورائی کنس پہ اعتماد کریں کیا کریں یو خدای بنو خدایس ورائی بھی کان تیز مثال چھ زریل سن مثال کنس کیا ونیو اگر اللہ تعالیٰ زریل سن مثال آئیسے نہیں جسمس کی مضمون کسی آواز ہے نبی کریم سن مجھنا مثال دیوان فرماؤ کہ یمی شخصس بروٹ کنی آش پکن کول سکر پانچ سران تک مز کیا یہ کیا فرمو کول چھس پکن بروٹ کنی پت کری پانچ سران ام سیٹا یکدم ذہنس مز کول کیا آئی آنا کلی ہون تصور پتا پانچن سران ہون تصور عرض کرک تبیس ناز روز نی کہیں مال بدنس پر فرمو یہ آئی مثال کیا سکے پانچن نمازن ہز مثال پانچن نمازن ہز سو دیزن فرمایو پانچن نمازن سیٹا سے گیسنو کیا ونا ماف مگر یہ مثال کیا جس کلی ہز مثال یہ گیسنو سوچن انسان تان نظر گیسنو بانن کی یہ گیس جہالت تشریف نیو باغس مز دون لنجن کرک تھا پان ون ہر دوس پت دس دنن تات پی تم پن برگ وس فرمو ابو ذر ٹھیک کیا پرسک نا یہ عمل کیا کرو عرض کرو حضرت فرمایو یل بند مومن اخلاص سان نماز پڑھ کیا پڑھ گناہ سن پتھر لائن یت کٹ یت پن لنج پہ پی کم سیود فرمایو کہ نماز سے گھنو گناہ معاف یہ کیا فرمو پن لنڈ پت پین تم وس امیک معنی گو سون تصور گو برابر کن پن لنج کن اور یہ مثال بیٹھ اس دلس کات چا سمجھ کن وی بوجھ تو دلچ صفائی کیا گئی اس کیا فکر تران اگر اس مسجد مز وٹ دنو اس باس نو ظلمت نور یہ باس تات دلس یا دلس واریا صفائی آس آتش مثال کریں بیان نہ ترین فکر کہیں تریا فکر کیا ترین اگر مثال کرو بیان سارے در وین فکر کیا غسل خانس مزہ کران غسل کیا کر وشن آب دوستو بہ چا وتن تت کن دار بند آن تک روشن دان تس بند بہ کت گھس روز ات مجھے کوتا بہ وت لچ نا پتہ کی تاز پلو ہوش تم ادر تولیات ہوش چھا کن شیشس کن یل نظر ترا شیشہ ونیا کن پلو وون نہیں کہ کیا کوتا بہ ہو تور تاز تک مجھے اکہ قسم اک آب اکن چھنا سائنس ول یہ بہت یہ پتہ کہ اس بہ ہو کھسن یہ اک قسم کیا آب
तवा अगर टकरि कुन सत पत अगर सह हंदुर आज वापस टपकान इसलिए लबो दोप नाज हको हित कहान लब से लब लब से शीशन दोप दोस्ता बह ना हकन यूत त बर्दाश्त कर रट वे शीशस नजर त्रा अच्छा बुथ बोझ तथा क्या पे कर यह मिसाल यमिस इंसान दिल साफ आज गुमत क्या साफ शीशिक पे दोस्तो तमिस वे नठ तमिस बस सद मे आई जुलमत मे आई तमिस बस तगैर अंदर कह तवे फरमोमुक सिलाह